تحنيو زعبها نفلطوس كندي حيدتيو فتومي خسغاس زمسنا كايدنيو أيتكبني بوصل مبلك أيتكبني عابيا مدامك أيتكبني بوصل مبلك أيتكبني بوصل مدامك أيتكبني بوصل مبلك أيتكبني عابيا مدامك أيتكبني بوصل مبلك بتم زيت تكب زيت منو مدامك سوفان من السخاء زمساسل يدن عبس ما يا مدري بين الخيخة جنون صدع بيت سلطانك كلهم طلعتها إنا كباترو برعدي قسوها سوفان من السخاء زمساسل يدن عبس ما يا مدري بين الخيخة جنون صدع بيت سلطانك كلهم طلعتها إنا كباترو برعدي قسوها أيتكبني بوصل مبلك أيتكبني عابيا مدامك أيتكبني بوصل مبلك أيتكبني بوصل مدامك أيتكبني بوصل مبلك أيتكبني عابيا مدامك أيتكبني بوصل مبلك بتم زيت تكب زيت منو مدامك أب سمايات تنبت زلالها وتقبل بغوعي خمدغو قبل مسانا كتوسل قدوسات ملاختي يسدو كدنيها نحنا ونساتو نملك عاميها قدوسات ملاختي يسدو كدنيها نحنا ونساتو نملك عاميها قدوسات ملاختي يسدو كدنيها نحنا ونساتو نملك عاميها انت نامسكنا انت نامسكنا انت نامسكنا انت نامسكنا انت قائلتا انت قائلتا انت قائلتا انت قائلتا انت لا تغييت انت لا تغييت انت لا تغييت انت لا تغييت انت تعشف شباب انت تعشف شباب انت تعشف شباب تعشف شباب انت تعمل انت تعمل انت تعمل تعمل انت تعوداسي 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 انت تعوداسي تعوداسي انت تعوداسي انت تعوداسي انت تعوداسي انت تعوداسي انت تعسكتي انت تعسكتي انت تعسكتي انت تعسكتي عبيت قويتا كندا يقرب إذا محرتك إذا فغرخ كندا يقرب كندا يدن إذا محرتك يسوس إذا فغرخ يسوس
عبيت كويتا كندا يقرم إز محرتكا إز فغرغا كندا يقرم كندا يدنم إز محرتكا يسوس إز فغرغا يسوس محرتكا بزيحو ننبر علونا محرتكا بزيحو زمرلك علونا انبرك مدبرنا عبين خلنا عملاخي قلب أخا تزكينا علونا مقتونا موطنا بأخا كوينو لا زيابيهر عملاخنا كبيرون نعخا زمننا بينخا كبرلو بينخا كان أير نسوان غسلنا بين غايغا بين غايغا بين غا بين غايغا بين غايغا نغنا نغال عين هبين نغال عين هبين عملو مسكاننا نغال عين هبين نغال عين هبين عملو مسكاننا آها نسغايغا عملغنا هاها نسغايغا نقصنا هاها فقم نبلا بقدميغا هاها نسغايغا قويتنا هاها نسغايغا أملغنا هاها نسغايغا نقصنا هاها فقم نبلا بقدميغا هاها نسغايغا قويتنا عبيت قويتا كندا يقرم إز محرتكا إز فغرغا كندا يقرب كندا يدنم إز محرتكا يسوس إز فغرغا يسوس أتصامع حليفنا مدري بدا سقيرا إنه نخبرو نتعبي وعدتكا سلز بزحنا محرتكا فغرغا بهيوة اللونا الزهير أملخنا كابت زقت أمنا مكيرات سببا بسمكا وطينا بسمكا دحنا كنخبرو إنا نزعبي مدحنكا بمزمور مسكانا بلينا بنا بين غايغا بين غايغا بين غا بين غايغا بين غايغا أملغنا نغال عين هبين نغال عين هبين عملغو مسكانا نغال عين هبين نغال عين هبين عملغو مسكانا آها نسغايغا عملغنا آها نسغايغا نقصنا آها فقم نبلا بكرميغا آها نسغايغا قويتنا آها نسغايغا عملغنا آها نسغايغا نقصنا آها فقم نبلا بكرميغا آها نسغايغا قويتنا عبيت قويتا كندا يقرم إز محرتكا إز فغرغا كندا يقرب كندا يدنم إز محرتكا يسوس إز فغرغا يسوس بأخايو وقحو تغلو تلماتنا برهان يكون مسفلكا وقحونا زي ودا محرتكا زي ودا فغرغا ينبرنا قلو زهير بيتكا بأخا تبيعو بأخا هيوتنا كابن بي عملتنا كابن بي وتنا سلزق بأكا كبر كبر نبلكا كالي لنفلتو بالصغير خانبسنا
نخالقاي نهبن عملقو مسكننا نخالقاي نهبن نخالقاي نهبن عملقو مسكننا آها نسخايخا عملقنا آها نسخايخا نقصنا آها فقم نبلا بقدميخا آها نسخايخا قويتنا آها نسخايخا عملقنا آها نسخايخا نقصنا آها فقم نبلا بقدميخا آها نسخايخا قويتنا عبيت قويتا كندا يقرم إذا محرتك إذا فغرقا كندا يقرم كندا يغنم إذا محرتك يسوس إذا فغرقا يسوس يقرمنا لو يقرمنا يقرمنا لو يقرمنا يقرمنا لو يقرمنا يقرمنا لو يدنقنا عطعم لملمو بتبرخات مال يقرمنا لو يدنقنا كما خازبله نحنا سيرانان يقرمنا لو يدنقنا مريح كان عندي خانا بتمتر بدا يقرمنا لو يدنقنا تخنا خين كنا كاين ترف كدا يقرمنا لو يدنقنا يقرمنا لو يدنقنا نحنا سيرانان يقرمنا لو يدنقنا مريح كان عندي خانا بتمدر بدا يقرمنا لو يدنقنا فخنا خين كان خين ترف قدام يقرمنا لو يدنقنا يقرمنا لو يقرمنا كبر كبر هلاوينا كبر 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 نبين خاكبر كبر كبر بوتا يسوس كبر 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 نبين خاكبر عمانوئيل عملاق مسانا ابن خدو بينو بسانا انبانا يونسو حيلنا بوتا يسوس بلوت مقوسنا عمانوئيل عملاق مسانا ابن خدو بينو بسانا انبانا يونسو حيلنا بوتا يسوس بلوت مقوسنا كبر كبر هلاوينا كبر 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 نبين خاكبر كبر كبر بوتا يسوس كبر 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 نبين خاكبر بنزر እግዚአብሔርዩ በቅልጽሙ መሪሕናዩ ረቲዕዎም ንጸላእትና ኣበረኽቲ ኣዘሚሩና በነዘር እግዚአብሔርዩ በቅልጽሙ መሪሕናዩ ረቲዕዎም ንኸሰስትና ኣበረኽቲ
ክበር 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 ንበይናኻ ክበር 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 ጎይታ ኢየሱስ ክበር ክበር ንበይናኻ ክበር ምሳና ዘሎ ይብርት ምሳና ዘሎ የዓቢ ምሳና ዘሎ ይሕይን ምሳና ዘሎ የዓቢ بحيرته نزل على من بريمو نعم لك سماي عمسكنو قويتا قويتو تمسكنو نعم لك مالفتي
Goodbye.
يسوس قويتايو زيفنا تفلت يسوس قويتايو تسمعي سماع اسكي زمرن عبيتو اسكي زمرن عبيتو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو يفزحلو مسكانا يفزحلو إلتا يفزحلو وقعتا نزبر قلتنا بينو يود حينونا بينو يود حينونا كالي يلن الزملخ نس بينو أملخنا وين سجدنا نتوم زي ملسنا وين زمرنا نتوم زي ملسنا حديو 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 نقصنا كالي يلن نملخو وبزمه وتا وقاز زفلنا نبين يقويتنا نحنا صنفال أملاخ مسكانا ينهدنا زورد وردنا حديو أواجنا يسوس نبين قويتا يسوس نبين جنا نبينو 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 نملخو نبينو نفرحو حدا أملاغيو زين اللو قرلو نبينو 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 نملخو نبينو نفرحو حدا أملاغيو زين اللو قرلو يسوس قويتايو أبسماي مدري يسوس قويتايو بسلطان حيلي يسوس قويتايو زيفنا تفلت يسوس قويتايو سمعي سماع اسكي زمرن عبيتو اسكي زمرن عبيتو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو كأليو كألي كأليو كألي يكألو نبلو نسو بين زمري يسوس يوردعي يسوس يومحري الفان أوميغا نسو نزل آدم نباري كالي يلن مدحاني كالي يلن فتاري بكزيابي هير بينيو نبينو يو فتاري نتسلعتو زموت يسوس يو أفكاري نسيطان زواري يسوس يو سعري سمعيو سمعي ملاسيو ملاسي يسوس بينو يو نائمتنا جماري دنقاتيو دنقاتي حبحبيو حبحبي كم يسوس يترعين أبسما يكون أمري نبينو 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 نملخو نبينو نفرحو حدا أملاغيو زي اللو قرلو نبينو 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 نملخو نبينو نفرحو حدا أملاغيو زي اللو قرلو يسوس قويتايو أبسماي مدري يسوس قويتايو بسلطان حيلي يسوس قويتايو زيفنا تفلت يسوس قويتايو زي سمعي سماع اسكي زمرن عبيتو اسكي زمرن عبيتو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو اسكي زمرن سلطانو
انتايالو زجمو كلو عقيدو انتايالو زكلو نسو زعاتو من اللو ديو زخفتو نسو زخفتو من اللو ديو زعاتو نسما يغن مدري بقالو فتيرو انه نسلطانو كلو فرهو اززو يسوس عبزفانو نخلو ملسلو كلو خفت سميو عبتنسو زبلو اسكي يغرب من اللو نبويتا زسعرو نسدو ايكونيو نسيطان زوارو بعلو زما حاجو بعلو زقوتاتو سماي مدري مسكر كم يسوس من اللو نبينو نبينو نفرهو حدا أملاغيو زي اللو قبلو نبينو نملخو نبينو نفرهو حدا أملاغيو زي اللو قبلو يسوس قويتايو عبسماي مدري يسوس قويتايو سلطان حيلي يسوس قويتايو زي فلت طفلت يسوس قويتايو يسمع يسمع اسكي يزمر نعبيتو اسكي يزمر نعبيتو اسكي يزمر نسلطانو اسكي يزمر نسلطانو اسكي يزمر نسلطانو اسكي يزمر نعبيتو اسكي يزمر نعبيتو اسكي يزمر نسلطانو أملاخي عزيغا عبيغا من اللون عخا زمساسلكا نسماين مدري بزي عني زقمكا سرحكا فوليو مسنكر قويتغا أملاخي عزيغا عبيغا من اللون عخا زمساسلكا سماين مدري بزي عني زقمكا سرحكا فوليو مسنكر قويتغا يغون زبركايو كل خوين علو قالكا أب سمايات سنيعو نبرالو نعبيت كاقويتاي بمنتاي كقلصو عبيخا أملاخي لعلتي زحسمو عبيت كاي بتصحنيو بناي سب أمرو أكيا يدخا يقرمنا ألو أملاخي عبيخا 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 أملاخي أزيغا عبيغا من اللون عخا زمساسلكا بالسماين مدري بزي عني زقمكا سرحكا فوليو مسنكر قويتغا هاللويا عبيغا أملاخي فلويو أسرار حقا
تقريمو بتقبرتاتك نحاد نصادق بمعرض تنبر ايترأينكو كما خا اكزيابير نسخا بينخا كتمسكن كتكبر يقب اكايو مسكانا اكزيابير مسكانا اكزيابير أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي أملاخي أسيغا عبيغا من اللون عها زمساسلكا بسماين مدري بزي عندي زقومكا سرحكا فوليو مسانكر قويتايغا عبيغا يوزفانكا مدري مرقاتيها عب كلو تركب عبيو قزعتكا كالكالي يبلون عبيتكا مدري تقريما بتأمراتكا بزلو خايلنا هنا تتصبنا بتدبخت بل فلو قبرخا فلو قبرخا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي أملاخي أزيغا عبيغا من اللون عخا زمساسلكا بسماين مدري بزي عندي زقومكا سرحكا فوليو مسانكر قويتاغا يسوس عبيغا بتعبيت أبخا عفو مزخفتو يلون بهوات دها يوم تفيقو نسخا قن قويتاي سنعكا اللغا بقرما بخبري مليسكا دمعكا نقصات الحليفون نسخا اللغا نخلو تأسس بعد سلطانيخا بعد سلطانيخا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا أملاخي عبيغا يسوس عبيغا أمان باماني أمان باماني أمان باماني أمان باماني
ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ኢየሱስ በይኑ እዩ ንሞት ሰዓረ ኢየሱስ በይኑ እዩ ሰላም ዝገበረ ኢየሱስ በይኑ እዩ አማያት ዝኸደ ኢየሱስ በይኑ እዩ ባሕሪ ዝኸፈለ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ንብዙሕ ዘመናት ዝጠፋእና ነርና ኢየሱስ ኣብ ክንዳና ሞይቱ ኣድሒኑና ናይ ዘለዓለም ህይወት ብነፃ ሂቡና ንመስግኖ ነዚ ብሩኽ መፍቀሪና ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን መቃብር ፈንቂሉ ንሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ ተቐሚጡ ሞይቱ ኣይተረፈን ኣሎ ኣብ ዝፋኑ ፍጥረት ኩሉ ይስማዕ ኢየሱስ ሕያው እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን ተንሲኡ ክርስቶስ ካብ ሙታን እስኪ ለመስግኖ ብመዝሙር ምስጋና ኢየሱስ ተዘይመጽእ ኣበይ ምሃለና ሓቢርና ነኽብሮ ኣእዳውና ኣልዒልና ኢየሱስ ተንሲኡ እዩ ንበል ብሓበራ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ ኢየሱስ ኢየሱስ ተንሲኡ እዩ አማን በአማን አማን
እግዚአብሔር አምላኸይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ እግዚአብሔር አምላኸይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ قطير بزحيون عاي محرد كان سهل غان بحيوت من باري سالخا يقويتاي لومي يخون صباح مسكانا يقانوكاي لومي يخون صباح مسكانا يقانوكاي لومي يخون صباح مسكانا يقانوكاي محردك فغرغا بزيحو لي وقويتا اللخو عبيتك بزيحو لي تقاها محردك فغرغا بزيحو لي وقويتا اللخو عبيتك بزيحو لي تقاها እግዚአብሔር አምላኸይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ أوتيخاني قويتاي كابتو خلو طبباي نزا معالت زياك رئي فقيد كالي أنا سيفلتاي توحدي عقمي دوابيل النزلو بحرتكايو أملاخي دوابيل النزلو بحرتكايو أملاخي دوابيل النزلو بحرتكايو أملاخي محردك فغرغا بزيحو لي وقويتا اللغو عبيتك بزيحو لي تقاها محردك فغرغا بزيحو لي وقويتا اللغو عبيتك بزيحو لي تقاها እግዚአብሔር አምላኸይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ ክንደይ በዝሕዩ እዚ ምሕረት ካንዓይ نخسسي فررتي عفو ما تحيس كاللي نعيقنا يسوس سقاها أبزيح كاللي يقرمن الله تفغر غانعاي كندي تفتوني عتاقويتا يسوسي كندي تفتوني عتاقويتا يسوسي كندي تفتوني عتاقويتا يسوسي محردك فغرغا بزيحو لي وقويتا اللغو عبيتك بزيحو لي تقاها محردك فغرغا بزيحو لي وقويتا اللغو عبيتك مسكن يسوس
كاب عامت ناب عامت بدحن كاب عامت ناب عامت بسلام كاب عامت ناب عامت بفقرو كاب عامت ناب عامت بسهلو زسكرنا إزابهير بينو كاب عامت ناب عامت بدحن كاب عامت ناب عامت بسلام كاب عامت ناب عامت بفقرو كاب عامت ناب عامت بسهلو زسكرنا إزابهير بينو يسوس يو أبزب صيحونا آمين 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 نمسكنو أعداونا العلنا آمين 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 حلاوينا آيت تخسني آمين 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 زيابهير اللو أبزفانو مسانا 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 اللو يسوس كويتانا يسوس أملخنا كاب عامت ناب عامت بدحن كاب عامت ناب عامت بسلام كاب عامت ناب عامت بفقرو كاب عامت ناب عامت بسهلو زسكرنا إزابهير بينو مكرنا أرسعونا آمين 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 أبسي خبر بوتا عمبيرونا آمين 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 بمحرته كله حليفونا آمين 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 داقم عدل هيو أغيمونا مسانا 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 الله يسوس كويتانا يسوس أملخنا كاب عامت ناب عامت بدحن كاب عامت ناب عامت بسلام كاب عامت ناب عامت بفقرو كاب عامت ناب عامت بسهلو زسكرنا إزابهير بينو موتنا زتصبيو حافيرو آمين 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 ويتا يسوس عفو أتحزمو آمين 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 قلبي تقوى خلو مرقمو آمين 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 يسوس ويتا مخانو أفضيقو مسانا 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 الله يسوس ويتانا بدحن كاب عامت ناب عامت بسلام كاب عامت ناب عامت بفقرو كاب عامت ناب عامت بسهلو زسكرنا إزابهير بينو
مسانا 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 علو يسوس كويتنا أبانا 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 أوشنا علو يسوس أملاخنا እግዚአብሔር አምላኽና ንበይን ኻይኹን ምስጋና እግዚአብሔር አምላኽና ንበይን ኻይኹን እልልታ እግዚአብሔር አምላኽና ንበይን ኻይኹን ምስጋና እግዚአብሔር አምላኽና ንበይን ኻይኹን እልልታ ንስኻይኻ ንባሕሪ ዝኸፈትካ ንስኻይኻ ንሙት ዘተንሳካ ንስኻይኻ ስሊና ዝሞትካ ንስኻይኻ ኣማያት ዝኽድካ ንስኻይኻ ንማዕበል ዘዳካ ንስኻይኻ ሓይሊ ሞት ይሓዘካ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ እግዚአብሔር ስምካ ይባረክ እግዚአብሔር ስምካ ይመለክ እግዚአብሔር ስምካ ይባረክ እግዚአብሔር ስምካ ይመለክ ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን እልልታ እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን እልልታ መርሃዊኻ መርሃዊ ብሓቂ ዘይትገድፍ ኣብ ሃሩር ኣብ ቁሪ መርሃዊኻ መርሃዊ ብሓቂ ርኢናዮ ምድሓንካ ብግብሪ ቀሪብካና ጎይታየይ ብፍቕሪ ስለዚና ነፈትወካ ካብ ልቢ ክብርና በይንኻ ንገሰልና በይንኻ ክብርና በይንኻ ንገሰልና በይንኻ ክብርና በይንኻ ንገሰልና በይንኻ እግዚአብሔር ስምካ ይባረክ እግዚአብሔር ስምካ ይመለክ እግዚአብሔር ስምካ
كبر أب سماي كبر أب مدري كبر أب سماي كبر أب مدري كبر أب لعلي كبر أب تحتي كبر أب لعلي كبر أب تحتي تأمراتك أب لبنا بوتا علمو قويتا زي وندا محرتك أب لبنا بوتا علمو قويتا قدوس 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 يخا اكسيابير حيال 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 يخا اكسيابير نقوس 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 يخا اكسيابير سلطون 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 يخا اكسيابير اكسيابير فولو يوسرحكا اكسيابير فولو يوغبرغا እግዚአብሔር ፉሉ ይስራሕካ እግዚአብሔር ፉሉ ይግብርኻ እግዚአብሔር ፉሉ ይስራሕካ እግዚአብሔር ፉሉ ይግብርኻ እግዚአብሔር ፉሉ ይስራሕካ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅድስናኻ ባህሪያትካ አይልወጥም ኢየሱስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅድስናኻ ባህሪያትካ አይልወጥም ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ቅድስናኻ አበር የብሉን ቅድስናኻ ምግብ የብሉን ቅድስናኻ አሲፈልዩ ቅድስናኻ መገረምዩ ቅድስናኻ አሲፈልዩ ቅድስናኻ መገረምዩ ቅድስናኻ አሲፈልዩ ቅድስናኻ መገረምዩ አታብ ማለት እስራኤል እትነብር እግዚአብሔር በቅድስና ናአኻ የለን ዝወዳደርካ መናለው ሞት መስለካ ወብኽብሪ ብግርማ እግዚአብሔር ብሉይኻ የብልካን እኮ መሰና እግዚአብሔር ብሉይኻ የብልካን እኮ መሰና እግዚአብሔር ብሉይኻ የብልካን እኮ መሰና አትፍልዩ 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 ቅድስናኻ ቅድስናኻ መገረምዩ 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 ቅድስናኻ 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 አትፍልዩ ቅድስናኻ መገረምዩ ቅድስናኻ አትፍልዩ ቅድስናኻ መገረምዩ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅድስናኻ ባህሪያትካ አይልወጥም ኢየሱስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅድስናኻ ባህሪያትካ አይልወጥም ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ኢየሱስ ቅዱስ ሰማዩ ዝፋንካ ምድሪ መርገጢኻ ብርሃን ጎይታ ማሕደርካ ጸልማት ናይ ቀርብና ባኻ ብርሃን ጎይታ ማሕደርካ ጸልማት ናይ ቀርብና ባኻ ብርሃን ጎይታ
نقدرك سلمك بقدرنا مخار سلازمنا كقدوس أيكم بقويتا تقدس كم جمريا نسخة قدسي قويتا تسلكا كم زكوغري لكايلو زخصك سيمانيو عملا خيسملو إيخا يلنقودو لو أبخا عملا خيسملو إيخا يلنقودو لو أبخا عملا خيسملو إيخا يلنقودو لو أبخا أزفلو يو أزفلو يو أزفلو يو كدس النخا كدس النخا مقرميو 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 كدس النخا كدس النخا كدس النخا أزفلو يو كدس النخا مقرميو كدس النخا أزفلو يو كدس النخا مقرميو አቤት ሆይታ እንደይ ተገረም አቤት ኢየሱስ እንደይ ተደነቅ አቤት ሆይታ እንደይ ተገረም አቤት ኢየሱስ እንደይ ተደነቅ ኃያል በይንኻ ኃያል በይንኻ ኃያል በይንኻ ኃያል በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ብርቱዕ በይንኻ ብርቱዕ በይንኻ ብርቱዕ በይንኻ ብርቱዕ በይንኻ ቅዱስ በይንኻ ቅዱስ በይንኻ ቅዱስ በይንኻ ቅዱስ በይንኻ حيال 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 بينخ نقوس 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 بينخ برتوع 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 بينخ قدوس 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 بينخ ليتي مسمع عالبي فقلنا نسجدلك مسوهم ملاختخا وينا يسوس نملخك بمسانكو ببقنا نشبشبنا نخبرك قدوس قدوس النارنا نبارخو نتسمك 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 نبارخو نقانا نتسمك نتسمك نبارخو نقانا አቤት ሆይታ ክንደይ ተገረም አቤት ኢየሱስ ክንደይ ተደነቅ አቤት ሆይታ ክንደይ ተገረም አቤት ኢየሱስ ክንደይ ተደነቅ ዘይትጽገብ ዘይትምኖ ንስኻይኻ እግዚአብሔር ኣብ ጽባሕ ሓድሽ ኢኻ ዘይትኣርግ ዘይትሽግር ናይ ነገሥታት ንጉስ ኢኻ ናይቶም ጎይቶት ጎይታ ኢኻ ኣብ ስራሕካ ኣይትጋገን ጎይታ ኢየሱስ ፍሉይ ኢኻ حيال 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 بينخ ንጉስ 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 በይንኻ ብርቱዕ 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 በይንኻ ቅዱስ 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 በይንኻ ኢየሱስ ናተይ ናይ ሓላለይ ንስኻይኻ ጽኑዕ ግበይ ዝውከሎ ዝጽግዖ ንስኻይ
خيخا امون عرقي سويعك اي حافركون سعيبك اي كسركون زسانك يلن يلن حبتاميخا بعال سلطان زسانك يلن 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 حبتاميخا بعال سلطان زسانك يلن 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 حبتاميخا بعال سلطان አቤት ሆይታ እንደይ ተገርም አቤት ኢየሱስ እንደይ ተደንቅ አቤት ሆይታ እንደይ ተገርም አቤት ኢየሱስ እንደይ ተደንቅ በግርማ ክብሪ የለን ከማኻ በግርማ ክብሪ የለን ከማኻ በስልጣን ኃይሊ የለን ከማኻ በስልጣን ኃይሊ የለን ከማኻ بفقري محرت يلن كماخا بفقري محرت يلن كماخا سناي بمقبار يلن كماخا سناي بمقبار يلن كماخا حيان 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 بينها نقوس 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 بينها برتوع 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 بينها قدوس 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 بينها أتراجقنا أملاخنا زي بينها كبر اللي بمدحني بحبي سنلبن واملاخي تقديده أيضون دقاقيمن يسوس من كل غزي بلقاي كبر نقس أتالعون كبر كبر أتالعون نقس نقس أتالعون كبر كبر أتالعون نقس نقس እግዚአብሔር አምላኽና በይን ኻይኻ በዓል ግርማ በይን ኻይኻ በዓል ስልጣን በዓል ኃይሊ በዓል ሞጎስ እግዚአብሔር በይን ኻይኻ በዓል ግርማ በዓል ስልጣን በዓል ኃይሊ በይን ኻይኻ በይን ኻይኻ በይን ኻይኻ بين خيخا እግዚአብሔር بين خيخا بعل قرما بعل سلطان بعل حيلي بين خيخا بين خيخا بين خيخا بين خيخا أبقرخا فكم الله نسجدلك بين خيخا أملخنا يعرق الله نام مقدسك بروح بوتا مسكنا بحسب لك تقبل مسكننا تمكتنا نسخايخا كالي يلي زملكنا بين خايخا يسوس بين خايخا نقوس بين خايخا بقوع عملو خوخ توسد بين خايخا يسوس بين خايخا نقوس بين خايخا بقوع عملو خوخ توسد أبسما يا مدري من اللو كماخا من اللو بحيلي أبسما يا مدري من اللو كماخا من اللو بفقري نحناس حاد نقرينا نفلت بزعباخا لو هم نخطري وخانتا
እግዚአብሔር በይን ኻይኻ በዓል ግርማ በዓል ስልጣን በዓል ኃይሊ በይን ኻይኻ በይን ኻይኻ በይን ኻይኻ በይን ኻይኻ እግዚአብሔር በይን ኻይኻ በዓል ግርማ በዓል ስልጣን በዓል ኃይሊ በይን ኻይኻ በይን ኻይኻ በይን ኻይኻ በይን ኻይኻ ንስ ኻይኻ ተኣምራት ጌርካ ጎይታ ኣውፂኻና ነቲ ባሕሪ ከፊልካልና ብሓይልኻ ኣስፊርካና ኢድና ባፍና ኣትሒዝካና በትግሩ ትምህርትኻ ጸላትና ጨፍሊቕካዮ ንሆሎሚ ነምልኸካ በይን ኻይኻ ኢየሱስ በይን ኻይኻ ንጉስ በይን ኻይኻ ብቑዕ ኣምልኾ ክትወስድ በይን ኻይኻ ኢየሱስ በይን ኻይኻ ንጉስ በይን ኻይኻ ብቑዕ ኣምልኾ ክትወስድ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምን ኣሎ ከማኻ ምን ኣሎ ብሓይሊ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ምን ኣሎ ከማኻ ምን ኣሎ ብፍቕሪ ንሕናስ ሓደ ነገር ኢና ንፈልጥ ብዛዕባኻ ለዋህ ኣምላኽ ጥራይ ምዃንካ ንሕናስ ሓደ ነገር ኢና ንፈልጥ ብዛዕባኻ ሰናይ ኣምላኽ ጥራይ ምዃንካ ሰናይ ኣምላኽ ጥራይ ምዃንካ እዚና ንፈልጥ ወጎይታ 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 ንጎይታ ንጎይታ ከብዝሖየ ሎምውን እልልታ ንየሱስ ንየሱስ ከብዝሖየ ሎምውን ምስጋና كمسكنين قويتا كمسكنين قويتا كعللين قويتا كعللين قويتا كمسكنين قويتا كعللين قويتا كمسكنين قويتا كعللين قويتا سبح جيرديوني بمحرته والعيوني داقم كمل سيوك وزني كمسكنين قويتا كعللين قويتا كمسكنين قويتا كعللين قويتا بس يسوس أب سماي كابونة بباري أمري بمنفسه كاب تقطرت زانبسي سبول لني يبنين تسألكو يبنين كمسكنين قويتا كعللين قويتا كمسكنين قويتا كعللين قويتا يسوس إلي نسمو تسويعي أي حفركن أنا مريسة تبيعي ناتو خاص خوين علي مريسة تبيعي مريسة دميقي مريسة برتيعي بصليب محرت أبيتو تديعي بلوات بفقري وعنخو خبيري هاليلويا
سيد እግዚአብሔር አመስግንዮ በሕይወት ከለኺ አዝኒ ፍርዮ በይነዮ አምላኺ በይነዮ ተገዝኢ በይነዮ አምላኺ በይነዮ ተገዝኢ ፍሉይ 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 አምላኺ ግሩም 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 አምላኺ አነስ በዚህ ኢየሱስ አነስ በዚህ ኢየሱስ አነስ በዚህ ጎይታ አነስ በዚህ ጎይታ ዕረፍ ኢለ ቀስን ኢለ ተፈዊሰ ተሐቢሰ አሰይ አነስ በዚህ ኢየሱስ አነስ በዚህ ኢየሱስ አነስ በዚህ ጎይታ አነስ በዚህ ጎይታ ዕረፍ ኢለ ቀስን ኢለ ተፈዊሰ ተሐቢሰ አሰይ አሃ بقذي قري آها بقذي وعي آها زيت الدنبي آها يسوس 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 ألوني يسوس ألوني سلي زحلني انت ودقكو فترسعني انت دخلكو زبرت عني انت تقاقيكو زر مني يسوس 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 ألوني نعمت بسهلها تخللا عسركا سبحي وزنت بتبقيتا نعخا مسكانا نعخا إلتا نسمك مسكانا نسمك إلتا نعمت بالسحلقة تخلينا عسركا سبحي وزنت بويتا نعخا مسكانا نعخا إلتا نسمكا مسكانا نسمكا إلتا نعمت بالسحلقة تخلينا عسركا سبحي وزنت بويتا نعخا مسكانا نعخا إلتا نسمكا مسكانا نسمكا إلتا مياديا بتازيد الكبيكا يوثي تحيزا يوثي تحيزا عقبوت عبسنة بريد قاي سبوينا أنا نعمت بالسحلقة تخلينا عسركا سبحي وزنت بوينا نعمة مسكانا نعمة إلتا نسمكا مسكانا نسمكا إلتا نعمت بالسحلقة تخلينا عسركا سبحي وزنت بوينا
صغات كتحس يسوسي كتحس كل شوري كل يسوس أسكر كاني يسوس أسكر كاني يسوس كل روح كل حموش حالي غني عداس لي بيت تاقس لي بيت تاقس كل حربي كل كلام أهدي كاني كي كسس بمنام كل سنابتي باريك عني كم لغتا وكايو للتي ويكايو للتي أتحب مهلي إسرائيل تنبر نزغط الوسيخة انت نعقل انت صد زحلفت عمتين مسكناها إذا اتمت عمت نمان الخبرها قلام لوم يدوي بأمنتي ورغا كرئي كبرها كرئي كبرها تكون الخبرها تكون الخبرها زحلفت عمتين مسكناها إذا اتمت عمت نمان الخبرها قلام لوم يدوي بأمنتي ورغا كرئي كبرها كرئي كبرها تكون الخبرها تكون الخبرها عمد الالتاء عمد رحابون عمد وخعتاء عمد برغل عمد الالتاء عمد برغل عمد وخعتاء عمد رحابون أسر كاسب حي وزدب تتقتلت كبسب نغاتك أسر كاسب حي وزدب تتقتلت كبسب نغاتك بسبح خاتك بسبح خاتك بسبح خاتك بسبح خاتك السبح بيت كاسدت تتقبلني ببرحان كابرحان سدت تأيدني عداك وحاطي بعتات تصيدني تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا السبح بيت كاسدت تتقبلني ببرحان كابرحان سدت تأيدني عداك وحاطي بعتات تصيدني تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا عمتاتين عقا يسوس في الويقا زمناتين عقا يسوس في الويقا وارحين عقا يسوس في الويقا عتاتين عقا يسوس في الويقا في الويقا في الويقا يسوس في الويقا يسوس في الويقا يسوس في الويقا بسبح خاتك بسبح خاتك بسبح خاتك بسبح خاتك السبح بيت كاسدت تتقبلني ببرحان كابرحان سدت تأيدني عداك وحاطي بعتات تصيدني تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا السبح بيت كاسدت تتقبلني ببرحان كابرحان سدت تأيدني عداك وحاطي بعتات تصيدني تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا تايكبل بتحبها ويتا يسوس عبي وتي في الويقا عمتاتين عقا يسوس في الويقا زمناتين عقا يسوس في الويقا
يخاف يخاف يسوع سيفلو يخاف يسوع سيفلو يخاف يسوع سيفلو يخاف ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት አምላኽ እስራኤል ኣብ ኩሩቤል ተቐሚጥካ ዘለኻ አምላኽ ኩለን መንግስትታት ምድሪ ንስኻ በይንኻ ኢኻ ንስኻ ኢኻ ሰማይን ምድርን ዝገበርካ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 37 ካብ ቁጽሪ 16 አሜን Hallelujah بين خيخام لخنا እግዚአብሔር አምላኽና بين خيخا بعد ግርማ بين خيخا بعد سلطان بعد حيلي بعد موجوس بعل سلطة بعل حيلي بين خيخا بين خيخا بين خيخا بين خيخا እግዚአብሔር بين خيخا بعل قرما بعل سلطة بعل حيلي بين خيخا بين خيخا بين خيخا بين خيخا أبغرخا فقميلا نسجدلك بين خيخا أبلغونا يعرقنا نام بغلسك بروح بويتا مسكانا يو بهزب لك تقبلو مسكاننا تمكحتنا الصخيخا كان يلين زملكنا بين خيخا يسوس بين خيخا نقوس بين خيخا بقوع أملوخو ختوسد بين خيخا يسوس بين خيخا نقوس بين خيخا بقوع أملوخو ختوسد أبسما يا مدري من اللو كماخا من اللو بحيلي أبسما يا مدري من اللو كماخا من اللو بفغري أبسما يا مدري من اللو كماخا من اللو بحيلي أبسما يا مدري من اللو كماخا من اللو بفغري نحناس حد نقرينا نفلت بزعبها لوهم لاختراح مخانكا نحناس حد نقرينا نفلت بزعبها سنا يملاك مخانكا سنا يملاك مخانكا لزينا نفلت مخويتا سنا يملاك مخانكا لزينا نفلت مخويتا
تذكرنا إدنا وافنا أتحسكنا بتقرون تأمرتها صلاتنا شفلك يوم نهولومي نبلغك بين خايخا يسوس بين خايخا نقوس بين خايخا بقوع عملو خوف توسد بين خايخا يسوس بين خايخا نقوس بين خايخا بقوع عملو خوف توسد عبسما يا مدري من علو كماخا من علو بحيلي عبسما يا مدري من علو كماخا من علو بفقري عبسما يا مدري من علو كماخا من علو بحيلي عبسما يا مدري من علو كماخا من علو بفقري نحناس حد نقرينا نفلت بزعمها لوهم لحمراي وخانكا نحناس حد نقرينا نفلت بزعمها سنة يملخ تراي وخانكا سنة يملخ تراي وخانكا ازينا نفلت وخويتا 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 كبر بالسماي كبر مدري كبر بالعلي كبر بتحتي بلعلي كبر بتحتي كبر بلعلي كبر بتحتي كبر بسماي كبر بمدري كبر بسماي كبر بمدري كبر بلعلي كبر بتحتي كبر بلعلي كبر بتحتي እግዚአብሔር አምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር አምላኽና ንበይንኻ ይኹን እልልታ እግዚአብሔር አምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር አምላኽና ንበይንኻ ይኹን እልልታ ንስኻ ኢኻ ንባሕሪ ዝኸፈልካ ንስኻ ኢኻ ንመውት ዘተንሳእካ ንስኻ ኢኻ ስእሌና ዝሞትካ ንስኻ ኢኻ ኣማያት ዝኸድካ ንስኻ ኢኻ ንማዕበል ዘህዳካ ንስኻ ኢኻ ሓይሊ ሞት ዘይሓዘካ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ እግዚአብሔር ስምካ ይባረኽ እግዚአብሔር ስምካ ይመለኽ እግዚአብሔር ስምካ ይባረኽ
ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን እልልታ እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን ምስጋና እግዚአብሔር ኣምላኽና ንበይንኻ ይኹን እልልታ መርሃዊኻ መርሃዊ ብሓቂ ዘይትገድፍ ኣብ ሃሩር ኣብ ቁሪ መርሃዊኻ መርሃዊ ብሓቂ ርኢናዮ ምድሓንካ ብግብሪ ቀሪብካና ጎይታየይ ብፍቕሪ ስለዚና ንፈትወካ ካብ ልቢ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ ክበረልና በይንኻ ንገሰልና በይንኻ እግዚአብሔር ስምካ ይባረኽ እግዚአብሔር ስምካ ይመለኽ እግዚአብሔር ስምካ ይባረኽ እግዚአብሔር ስምካ ይመለኽ ክብር ኣብ ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ሰማይ ክብር ኣብ ምድሪ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ ክብር ኣብ ላዕሊ ክብር ኣብ ታሕቲ ተኣምራትካ ኣብ ልብና ቦታ ኣለዎ ጎይታ ዘይወዳእ ምሕረትካ ኣብ ልብና ቦታ ኣለዎ ጎይታ ቅዱስ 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 ኢኻ እግዚአብሔር ሓያል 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 ኢኻ እግዚአብሔር ንጉስ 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 ኢኻ እግዚአብሔር ስልጡን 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 ኢኻ እግዚአብሔር እግዚአብሔር ፍሉዩ ስራሕካ እግዚአብሔር ፍሉዩ ግብርኻ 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 አቤት ጎይታ ክንደይ ተገርም አቤት ኢየሱስ ክንደይ ተደንቅ አቤት ጎይታ ክንደይ ተገርም አቤት ኢየሱስ ክንደይ ተደንቅ ሓያል በይንኻ ሓያል በይንኻ ሓያል በይንኻ ሓያል በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ንጉስ በይንኻ ብርቱዕ በይንኻ ብርቱዕ በይንኻ
برتوع بينها برتوع بينها قدوس بينها قدوس بينها قدوس بينها قدوس بينها حيال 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 بينها نقوس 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 بينها برتوع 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 بينها قدوس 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 بينها ليتي مسمعلتي فقميلنا نسجدلك مستوهم ملاختها كوينا يسوس نملخك بمسرقو ببقنا ناشف شمنا نخبرك قدوس قدوس النابلنا نبارخو نتي سمكا نتي سمكا نتي سمكا نبارخو دقاكينا نتي سمكا نتي سمكا نبارخو دقاكينا አቤት ጎይታ ክንደይ ተገርም አቤት ኢየሱስ ክንደይ ተደንቅ አቤት ጎይታ ክንደይ ተገርም አቤት ኢየሱስ ክንደይ ተደንቅ ብግርማ ኽብሪ የለን ከማኻ ብግርማ ኽብሪ የለን ከማኻ بسلطان حيلي يلن كماخا بسلطان حيلي يلن كماخا بفغري محرت يلن كماخا بفغري محرت يلن كماخا سناي بمقبار يلن كماخا سناي بمقبار يلن كماخا حيال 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 بينها نقوس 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 بينها برتوع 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 بينها قدوس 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 بينها أتاجقنا أملاخنا تي ببينها كبر اللي بمدحني تحبس الليل يبل وأملاخي تجديد أيخون دقاقيمة يسوس بل كله جزي كبلكاي كبر نقص عطالعو